آرمی چیف جنرل سید عاصم منیر ءَ آواران ءِ تر ءُ تاب کتگ۔ سماجی ءُ اقتصادی دیمروی ءِ واستہ کوشست ءُ صوبہ ءِ کشت ءُ کشار ءِ پڑ ءَ گہتری آرگ ءِ اقدام ءَ چہ ہم آگاہ کنگ بیتگ۔ جنرل عاصم منیر ءَ دمگی عمائدین، دہکان کار ءُ شہیدانی کہول ءِ مردماں چہ گند ءُ نند ہم کتگ۔ آرمی چیف ءَ سیکیورٹی ءُ گہبودی ءِ واستہ پاک فوج ءِ کمک ءُ تعاون ءَ یقینی جوڑ کتگ۔ آرمی چیف ءَ شہداء ءِ قربانی ءَ بھرپور خراج عقیدت پیش کتگ۔ آرمی چیف جنرل سید عاصم منیر ءَ آواران ءِ تر ءُ تاب کتگ۔ سماجی ءُ اقتصادی دیمروی ءِ واستہ کوشست ءُ صوبہ ءِ کشت ءُ کشار ءِ پڑ ءَ گہتری آرگ ءِ اقدام ءَ چہ ہم آگاہ کنگ بیتگ۔ جنرل عاصم منیر ءَ دمگی عمائدین، دہکان کار ءُ شہیدانی کہول ءِ مردماں چہ گند ءُ نند ہم کتگ۔ آرمی چیف ءَ سیکیورٹی ءُ گہبودی ءِ واستہ پاک فوج ءِ کمک ءُ تعاون ءَ یقینی جوڑ کتگ۔ آرمی چیف ءَ شہداء ءِ قربانی ءَ بھرپور خراج عقیدت پیش کتگ۔